بابا مبارڪ هجي، ڀيڻ سدوري ملي وئي آ. ڇا ٿو چئين پٽ؟ سدوري ملي وئي آ. ڇا ادا؟ ادا سچ ۾؟ سچ ۾ سدوري ملي وئي؟ ها ڀيڻ، سدوري ملي وئي آ. پاڻ هن سان ملي آيو آهيان. اي منهنجا رب، تنهنجا ڪروڙين ڪرم جو منهنجي نياڻي کي تو ملايو. ادا پوء وٺي ڇو نه آئين منهنجي ڀيڻ کي؟ ڪاٿي آ منهنجي ڀيڻ؟ نه ڀيڻ، تڪڙ نه ڪر. ٻٽن ڏينهن کان پوء مان وٺي ايندومانس. پٽ، هئي ته خوش نه منهنجو ٻچو. ها بابا، هو خوش آ. ادا، ڪٿي هئي منهنجي ڀيڻ؟ مامي بهر وٽ. پٽ، بهر ته هتي آيو هو، پوء مون سان ڳالهه ئي ڪونه ڪيائين. هن جون ڪجهه مجبوريون هيون. هو اسان کي هتي صرف ڏسڻ آيو هو. ادا، مون کي وٺي هل نه. مون کي وٺي هل ڀيڻ سدوريء ڏي. منهنجو هانء ٿو ڦاٽي. ترس، ٻٽن ڏينهن ۾ اوڏانهن وٺي هلندوسانء. پوء سدوري کي وٺي هتان آڻينداسين. اي پروردگار! تون وڏو ٻاجهارو آهين. جيء جهريل هيو پر پٽ مس وڃي ساهه پيو آ. بابا! جيترو وقت سدوري وٽ هيس نه ته ان جي اکين مان ڳوڙها وهندا رهيا. گهٽ ڪونه ٿيا. بس روئندي ئي رهي. ادا، اباڻن جي اڪير ته نياڻين کي ئي هوندي آ. ماروئي به ته نياڻي هئي نه. رب ان کي وڏي حياتي ڏيندو. منهنجي ته دعا اٿس ڌيء. بابا، هاڻي مون کي ڪا به ڳڻتي ڪانهي. وڇڙيل ڪونج ملي وئي. هاڻي مون کي ڪنهن به شيء جي پرواهه ناهي. چاچا ملوڪ، خير ته آهي نه؟ پٽ، سائڻ مهرو گهر آئي. ڇو چاچا ڪو ڪم هيس؟ ها، ڪجهه پريشان پريشان پيو لڳي. پوء؟ بس تو لاء اهو نياپو ڇڏي وئي آهي ته سلطان کي مون ڏانهن موڪل. چاچا ٻڌايائين نه؟ بس ايترو ئي چئي وئي. پنهنجو خيال رکجان. دنيا زهر اٿئي. نوڙيء کي به نانگ بڻائي ڇڏيو. تون ڳڻتي نه ڪر چاچا. مان نانگ به ماريندس ۽ نوڙي به ساڙي ڇڏيندس. چڱو پٽ، مان هاڻ هلان ٿو. گهران ٿي پوء وڃجان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.